سال اڳ ۾ عزت رسول اسان ڪانفرنس ڪئي اوهان کي ياد هوندو گهڻو ڪري مرڪزي جماعت اهل سنت صوبي سنڌ جي زير اهتمام عزت رسول جيڪا ڪانفرنس ڪئي وئي الحمدلله ان ڪانفرنس کان بعد عوام ۾ طاقت جيڪا سا جڏهن فرمايو ليڪن اصل ڪاميابي اوهان جي ان ڪانفرنس کان بعد ٿي جنهن جي ڪري الحمدلله ان خانقاهه کي جيڪو سو جيڪا پابندي هئي اها جيڪا سا هٽائي وئي ته هن وقت هڪ بار وري دوباره جيڪي اهي سازشون ڪيون ويون آهن انشاء الله اهو انهن جي لا علمي جي مطابق آهن جيئن صاحبزاده ابوالخير صاحب ٻڌايو اوهان کي جڏهن اڄوڪو اهو پيغام مفتي اعظم پاڪستان ۽ علماء ۽ مشائخ اهل سنت جو انشاء الله اوهان ميڊيا برادري ڪما حقه جيڪڏهن پهچائيندا ته انشاء الله اهي ٿورو گهڻو جيڪي آهن سي غلط فهميون آهن اهو به انشاء الله ازالو ٿيندو ته آئون تمام علماء ۽ مشائخ فردن فردن سڀني جو شڪر گذار آهيان جو مختصر وقت ۾ سڀني حضراتن کي قبلا پير صاحب کي مون جيڪي نالا پيش ڪيا ڪجهه کي ڪجهن سان سائين رابطو ڪيو ڪجهن سان مون رابطو ڪيو ۽ الحمد لله اڄ پاڻ سڀ اچي هت گڏ ٿيا آهيون ۽ سڀني جو هڪڙو پيغام آهي جنهن جي ترجماني حضرت مفتي اعظم پاڪستان مفتي منيب الرحمان اوهان جي سامهون پيش ڪئي. هڪ بار وري آئون تمام علماء ۽ مشائخ ۽ معززين جو مرڪزي جماعت اهل سنت جي طرفان ۽ خانقاه عاليه حضرت سلطان الاولياء جي طرفان تهه دل سان اوهان جي آمد کي خوش آمديد ٿا ڪريون ته انشاء الله حال ئي ۾ عنقريب مرڪزي جماعت اهل سنت جي طرفان سلطان الاولياء ڪانفرنس جو اسين اهتمام ڪنداسين ضلعي بدين ۾ جنهن ۾ صرف سنڌ جا علماء ۽ مشائخ نه بلڪ ان خانقاهه سان جيڪي به خانقاهون وابسته آهن چئني صوبن ۾ پنجاب سرحد بلوچستان اهي سڀ خانقاهن جا سجاده نشين مشائخ انهن سڀني کي مدعو ڪنداسين ۽ زير اهتمام مرڪزي جماعت اهل سنت ٿيندي انشاء الله سلطان الاولياء ڪانفرنس جي نالي سان الله رب العالمين پان سڀن جي اچڻ کي قبول فرمائي ۽ صاحب مزار حضرت سلطان الاولياء ان جا فيوضات ڪمالات ۽ برڪات پان سڀني کي نصيب فرمائي ۽ پنهنجو اچڻ الله قبول فرمائي ۽ انشاء الله مفتي صاحب جيڪو فرمايو آهي اوهان ميڊيا وارن جي ذميداري آهي ته اوهان پوري طرح جيڪو سو ان کي نشر ڪريو ۽ اسان جو پيغام جيڪو سو عام ڪيو الله تعالي اوهان کي به ان جو جزاء خير عطا فرمائي.